چونکہ عطا شاد ءَ ما عام عصریں شاعراں بچاریں، جی۔ گڑا آیانی تہا آ رنگیں صلاحیت مارا دست نہ کپ، چونکہ عطا ءِ شاعری ءِ تہا مارا دست کپی۔ جی۔ عطا شاد ءِ چہر شبین بہ باں، عطا شاد ءِ ترکیب سازی بہ باں، عطا شاد ءِ کرسی دیما کن۔ عطا شاد ءِ ترکیب سازی بہ بی، عطا شاد ءِ ڈکشن بہ بی، عطا شاد ءِ شعرانی ہما کہ ما پریچگ ءِ وہدے کوشش کناں، آئی ءِ ما شعری معنویت ءَ چاراں یا کہ آئی ءِ فکر ءِ شایگانی ءَ چاراں تو مارا ہمے چیز ءِ سما بی کہ عطا یک کسانیں شاعرے نہ ئے۔ ہاں۔ عطا یک مزنیں شاعرے۔ تو عطا شاد ءِ شعرانی وانگ ءِ وقت ہمے سما بی کہ مردم ءَ را کہ مردم گوں وتی جند ءَ دچار کپگ ءَ۔ باز وش، باز وش۔ عطا شاد برے برے پدگ بندی، استال و ماہ و کلکشاں و در و سر بی، بلے آئی پاد وتی زمین ءِ سرا ایر۔ باز وش۔ تو آ وتی کلاسک ءَ چہ یعنی نسستا۔ جی۔ او آئی بوت، چونکہ آئی جدید شاعری ہم کتا۔ ہاں۔ جدید شاعری ءِ توکا آئی مزنیں نامے، بلے پدا ہم آئی کلاسیکل شاعری ءِ دروشم آئی شاعری ءِ تہا ہم گندگ بیت۔ تو عطا شاد یک مزنیں شاعرے ءَ، تو آئی شاعری ءِ توکا درہیں صفت و خصوصیت است۔ باز وش۔ ما لوٹیں عطا شاد ءِ بلوچی شعرے اگر تو اشکنے۔ جی۔ شرفدار، عطا شاد ءِ حوالہ مجلس دیما روان انت، تو علی چراگ ڈومارا چیزے اشکنائینیت۔ تو لازم عطا شاد ءِ شاعری بیت، تو آئی فن و آرٹ بھی بے مثال انت۔ جی۔ ارشاد۔ آئی غزل ءِ وجہ منی دیما ایں کہ دلا بلین کہ دلا روک بی ہزار چراگ۔ واہ۔ نبیت روچ ہے چکاس شپ پہ چار چراگ۔ واہ واہ۔ من مرتگاں پہ تئی مہر ءِ ماہکان ءِ نود۔ میار پہ منی ادیرہا میار چراگ۔ باز وش، باز وش۔ حیال ءِ شہم، حیالانی گرند، رژن ءِ روک۔ چراگ تاں کہریں شپ انت تہار چراگ۔ باز وش، باز وش۔ ببیت پما انارکانی وام رک ءِ پل۔ واہ۔ ببیت پما انارکانی وام رک ءِ پل، نبیت مارا ماں لنجیں شپاں پکار چراگ۔ واہ۔ عطا ہمائیں منی روشنائی ءِ زنداپ۔ باز وش۔ عطا ہمائیں؟ عطا ہمائیں منی روشنائی ءِ زنداپ، ہما کہ رہسراں بیت آسگوار چراگ۔ دلا بلین کہ دلا روک بی ہزار چراگ۔ باز وش، باز وش۔ واہ، واہ۔ شرفدار، عطا شاد ءِ حوالہ مجلس دیما روان انت۔ تو رحیم بخش ناز کہ بلوچی زبان ءِ نامداریں غزل گوش و گوشندہ نمیران انت۔ تو آئی عطا شاد ءِ حوالہ بازیں شعرے عطا شاد ءِ گوشتہ و پدا عطا شاد ءَ ہم آئی ءَ طرز ہم گوشتہ، ریڈیو، ٹی وی ءَ باز رہنمائی کتہ۔ تو شرفداراں، پروش دلاں کہ شیشگاں پرشتگن، رحیم بخش ناز ءِ توارا عطا شاد ءِ پرمند اشکنن۔ پروش دلاں و گوش کہ شیشگاں مگن داغ دامناں و گوش کہ کدا، و گوش کہ کدا پروشتگاں۔ او پروش دلاں و گوش کہ شیشگاں۔ گنوک ما، گنوک ما جہان کیف کدہاں، نزرت پہ تئی خمار دیدگاں، خمار دیدگاں۔ بگوش کہ کدا، بگوش کہ کدا پروشتگاں۔ او پروش دلاں، بگوش کہ شیشگاں۔ ما، او تو کہ ما پہ زلف رنگ و دروشما، کجنت دائمی دمان و ساتاں، دمان و ساتاں۔ بگوش کہ کدہ، بگوش کہ کدہ پروشتگاں۔ او پروش دلاں، بگوش کہ شیشگاں۔ مگند داغ دامنا، بگوش کہ کدہ، بگوش کہ کدہ پروشتگاں۔ او پروش دلاں، بگوش کہ شیشگاں۔ باز زبردست، رحیم بخش ناز ءِ توار ءَ باز خوبصورت۔ اچھا۔ کمال فنکار ات وت۔ واہ۔ واہگاں بل پہ کدہیں چماں، زردے ہوشام تا کجا رس۔